سارا لاہور، انہیں دا خیال کیتا کرو۔ اچھا۔ باقی نیاز صاحب ہن۔ ہݨ تساں ݙوہائیں ساکوں شعر میر سݨاؤ، وت لڳیا ونڄے۔ او شعر شاعری کرو، تہاکوں آندی ہے۔ توں سݨا نا تھوڑے جیہے۔ میں سݨائی، او بندہ آ ڳیا سݨاوݨ والا۔ آؤ سئیں شیخ صاحب۔ جناب، جناب، السلام علیکم۔ اے جے ملݨ آئے ساکوں۔ میلا برا۔ اے اسپیشل ملݨ آیا۔ اچھا۔ ہاں جی۔ اے میرا بھائی ہے۔ اچھا۔ اسپیشل ملݨ آیا، اے تھکا روڈ کراس کر آیا، ملݨ آیا۔ بھائی کوں کوئی شعر وت سݨا، کوئی گانا سݨا۔ شعر ہمیں آنے لے۔ نہیں، گانا سݨا رہے توں، عطا اللہ۔ کوئی ڈھولے کوں سمجھاوے، نہ مسکیناں دا دل ڈھاوے، تے اڄ دی رات ٹک پووے۔ ہائے، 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 ہائے۔ کالی بدلی توں چن ویندا، میں تاں کہیں دی او من ویندا۔ آہا۔ ہائے، ہائے، ہائے۔ کالی بدلی توں چن ویندا، میں تاں کہیں دی او من ویندا۔ ݙو اکھیاں چار کر آوے، تے اڄ دی رات ٹک پووے۔ ہائے، ہائے، ہائے۔ السلام علیکم جی، میں اپݨا تساݙا عطا اللہ آیا کھلوتاں عثمان بھائی کول۔ تیکوں میرے ناں نہیں آندا؟ عثمان بھائی کول ٹک ٹاک۔ اے میرے اسامہ بھائی، اسامہ بھائی۔ اوئے، اوکوں تھیں شعر۔ اے، ہک واری بات کرتے ہیں سو۔ کٹݨا نہیں تھیں، قابو ہے۔ کالے۔ اس توں بعد ماموں کول آئے ہیں، ایویں اساں اچانک بھائی جان ہوݨی آئے ٻیٹھے ہیں، امیر خان صاحب ہوݨی۔ فی الحال تے روٹی کھاندے پئن۔ تے روٹی کھاندے پئن، بزی ٻیٹھے ہن، گپ شپ تے نہیں لڳ سڳدی، اساں وی روٹی کھا کے نوں آ جو ڳئے ہیں۔ ٻیا بھائی جان، طبیعت صحت ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ مولانا صاحب ٹھیک ہو؟ ماموں جی ویندے پئے وے؟ ونڄݨا تاں استاد جی 2 وڄے دا ہئی، لیکن ہاں۔ لیکن ہک چکر مارݨ لڳے۔ لکھی پئی ہے، تہاکوں مل کے ونڄݨا۔ ہائے۔ اݙے تے پہلے ڳئے ہونے، خالی صبح 5 وڄے ونڄے۔ خیر ہووے ماموں۔ واقعی ویندا پئیں یار۔ الحمدللہ، ونڄݨا نہیں۔ 3 مہینے بعد تے کوئی 4 ݙینھ دی چھٹی ہے، بلوچ صاحب۔ بس ایویں ہو ڳیا نا بس۔ بلوچ صاحب، تساں نمبر آن کرو چا اپݨا۔ گھر ونڄ کے ہݨ۔ کالاں میسج کر کر اساں تاں کل تھک پئے۔ ٹھیک، تساں سݨاؤ۔ واقعی ویندا پئیں؟ واقعی ویندے ہیں۔ چل جلوں، ٹائم کونی۔ کتھاں ویندا پئیں؟ چلدے ہیں۔ چلدے ہیں، مہربانی۔ ٹھیک ہے ماموں جی۔ اوکے، ٹھیک ہے انشاءاللہ۔ ٹھیک، ٹھیک۔ آدمی کی رہ گئی تے ملسوں ہے۔ باقی یار، روح نہیں آندا، مذاق نہیں۔ تساں گھر ویندے پئے وے؟ یاراں دی جدائی سوکھی ہے۔ او، اوکھی ہے۔ شام the time ہے پیا، بدل ہن پئے، بالکل سامݨے لڳی پئی تھریشر۔ تھریشر دا کیا مطلب ہوندا ہے؟ اے جیڑھی چلدی کھڑی ہے، ایندی اورلی سائیڈ توں سٹیندن، مطلب کݨک ہووے، مونگی ہووے، جیش ہووے، جیویں او بورا بھر کے چائی ویندا ہے۔ ایکوں چا کے ایندے وچ سٹ ݙیسی، پروں نکلدے بھوں، تے جتھاں اوری سائیڈ تے بندہ ٻیٹھے، اے آلا، اتھوں نکلدی ہے کݨک وغیرہ، مونگی وغیرہ، تے جیش تے وی مطلب فصل ہووے، او ایندے وچ نکلدی ہے۔ جیویں اے بھوں نہیں نکلدا پیا، پرلی سائیڈ توں اے بھوں نکلدا پیا، تے اورلی سائیڈ توں ولا نکلسن داݨے شاݨے۔ اے اتھاں کیش وڑی ہوئی، اتھاں وڑی ہوئی کنولا۔ کنولا کیش ہوندے جیندے اساں تیل شیل بݨیندے ہیں، او وڑا ہے پیا تے اوندی اے گاہی تھیندی پئی ہے۔ کہیں جیڑھی ساݙی اپݨی اتھاں لڳی نا زمیناں تے، اتھاں ہی ونڄ کے تہاکوں قریب توں ݙکھیساں۔ اے ساݙے گھراں دے سامݨے لڳی پئی۔ او سامݨے ساݙا گھر کھڑے تے بالکل اوندے سامݨے اتھاں اے لڳی پئی۔ میں آکھیا چلو اے ݙکھائی ونڄاں۔ میں بازار ڳیا ہم سبزی گھنݨ، واپسی آندا پیا ہم تے ݙٹھا، میں آکھیا چلو تہاکوں وی ݙکھا ݙیواں۔ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا علی آزاد اور میرے نال کھڑا ہے یوٹیوبر اسامہ جٹ صاحب، ٹھیک ہے۔ تے ایندے یوٹیوبر، ایندا مطلب چینل دا ناں ہے پیا جگن دا منڈا۔ تے اے ساݙے کول آئن، ٹھیک ہے۔ تے باقی انہاں نال محبتاں ونڈیاں کرو، کیونکہ ساݙا اے بھرا وی ہے، دوست وی ہے، سمجھ چا ساݙے وستی چوں یاری صرف ساݙی ایں نال ہے پئی، ٹھیک ہے۔ باقی وی کہیں دی کونی، ٹھیک ہے۔ تے تساں محبتاں ونڈنیاں ہن، ٹھیک ہے۔ تے عنقریب ایندے چینل کوں نا اتاں گھن ونڄو، کیونکہ نا اے بھرا ہے ساݙا عنقریب ایکوں ہݨ نہیں۔ مطلب کہ ہݨ، عنقریب مطلب ہݨ، مطلب، ٹھیک ہے۔ ایں چینل نال محبتاں کرو، تہاکوں مزے مزے دے ولاگ ݙکھیسی، اے تہاکوں ہر شے ٹٻے دی، شہر دی۔ تے اے ماشاءاللہ ڈاکٹر ہی بݨدا پئے، ٹھیک ہے۔ تے اللہ پاک کامیاب کرے تے آمین، آمین۔ باقی لاہور ہی تہاکوں ݙکھیندا ہوسی۔ بالکل۔ کیونکہ نا اے پھردا رہندا ہے، پتہ لوفر بندہ کم جائیے۔ السلام علیکم جی، میں اپݨا تساݙا عطا اللہ آیا کھلوتاں عثمان بھائی کول۔ تیکوں میرے ناں نہیں آندا؟ عثمان بھائی کول ٹک ٹاک۔ اے میرے اسامہ بھائی، اسامہ بھائی۔ اوئے، اوکوں تھیں شعر۔ اے، ہک واری بات کرتے ہیں سو۔ کٹݨا نہیں تھیں، قابو ہے۔ کالے۔ السلام علیکم جی، اسامہ بھائی کوں آئے کھلتے ہیں ملݨ۔ میں تساݙا اپݨا عطاء اللہ عیسیٰ خیلوی نے شاگرد۔ میں تہاݙا ملݨ آیا کھلتا ہاں۔ تے انشاءاللہ میں حاضر، جے کوئی گانا شانا آکھو تے سݨا ݙینا ہے کہ میں حاضر ہاں، میں تساݙا اپݨا عطاء اللہ۔ توں اتھاں چاول ونڈݨ آیا کھڑے، تیرے ہݨ گانے سݨنے اساں۔ ٹھیک ہے۔ ہاں۔ سݨا ݙیاں جی بادشاہ۔ ہاں، چل تساں ناراض نہیں۔ آہستہ آواز، آہستہ آواز جناب۔ موبائل نال کے سݨا کے۔ آواز ݙے۔ شاہ تئی ماہی تیں آکھیا ہائی، تیکوں چھوڑ نہ یار نہ ویساں، مڑ بھڄ ویساں۔ ہک نگری چھوڑ کے بھل ونڄݨے او، ہک آس امید نبھیساں، مڑ بھڄ ویساں۔ ولاگ اساں نویں نویں بندہ کوں شروع کروائے، جنہاں کوں کیمرے نپݨ تے ݙا نہیں آندا، اساں انہاں کوں تھوڑی تھوڑی ٹریننگ ݙتی ہے کہ کل کوں اگر ساݙے کول مسئلہ بݨ ویندے تے اساں ولاگ نہ بݨا سڳدے، ساݙے کول پچھوں شاگرد تاں ہوون جیڑھا ساݙا پچھوں کم جاری رکھ سڳن۔ کیوں عطاء اللہ صاحب؟ ٹھیک ٹھاک جی، بالکل انجر ڳالھ ہے۔ انجر ڳالھ ہے۔ انجر ڳالھ ہے۔ تے کتھاں آوے اڄ کل؟ تے 4 مہینہ بعد توں میرے ولاگ وچ آندا پئے؟ نہیں، لاہور رہندے پئے۔ لاہور تے اسی رہندے پئے، توں کتھاں رہندا پئے؟ لاہور رائیونڈ روڈ تے، پچوکی پھاٹک۔ رائیونڈ روڈ تے، وینڈ روڈ تے نہیں، رائیونڈ روڈ تے۔ پچوکی پھاٹک۔ پچوکی پھاٹک تے۔ بس تیکوں ملݨ آؤں اتھاں۔ اتھے آؤ تسی۔ کڑاہی شڑاہی کھویسیں؟ کڑاہی کھویساں، حاضر۔ ݙیکھ کڑاہی کھویساں، بالکل کھویساں۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے، لوہے تے لکیر ہے۔ لوہے تے لکیر ہے؟ ہاں، کڑاہی کھویساں۔ ٹھیک ہو ڳیا۔ تیں نہ کھوائی کڑاہی، واہ، تیݙی ساری سنگت ختم ہوسی۔ نہیں، کڑاہی کھویساں، اتھے کھویساں، تسی میرے کول آؤ۔ اچھا۔ تیرے کول ہی آسوں۔ چل ہݨ ساݙے ویوراں کوں توں گپ سݨا، کوئی گانا سݨا، گانا ایویں 1 منٹ دا ہووے، ڈھیر نہ ہووے، تے گانے دی آواز تیݙی جیڑھی ہووے نا، اے پورے ٹبے دے وچ ونڄے۔ اچھا۔ فل زور تے لاوݨا ہے، نہیں تے پچھوں کتا ݙیہدا پئے، کتا تیرے اتے میں چھوڑ ݙیوݨا، ایندی شکل ݙیکھ گھن کتے دی۔ لیکھ لینا، چل، ہاں، شروع تھی۔ اڳے بے پرواہی ذات خدا دی، اڳے بندے بے پرواہ ہن، وقت تے شاہ ہن، او بݨن وکیل تے جھیڑے جھڳڑے، بݨ ٻاہندے آپ گواہ ہن، وقت تے شاہ ہن۔ او بݨن وکیل تے جھیڑے جھڳڑے، تے کر ݙیندے موت سزا ہن، وقت تے شاہ ہن۔ آہدا چھوڑو نگری بے درداں دی وو، بݨ ٻاہندے آپ گواہ ہن، وقت تے شاہ ہن۔ گھا کپے آوے راہ کر کے، گھا کپے آوے راہ کر کے، سڄݨ مریندے ہن سانوں موت دا ناں کر کے، سڄݨ مریندے ہن سانوں موت دا ناں کر کے۔ کیا بات۔ او میں تاں توڑ ڳیا اس سڄݨ کول ونڄ پیر نپ، نئیں کیتی اے ڈھول رسائی۔ واہ واہ۔ میݙی قسمت تے کر اثر ڳئی وو، بے درد دی بے پرواہی۔ او میں تاں وطن تے چھݙیم خویش قبیلہ، تے ماء پیو دے نال ونڄائی۔ یاسین کوں ماہی انج لٹیا ہئی، ودی موت دے رنگ بدلائی۔ کیا بات۔ او کوئی صاف آوے رنگ کیتا، او کوئی صاف آوے رنگ کیتا، جگر دے خون دے تے نیاں ڈھولے پسند کیتا، جگر دے خون دے تے نیاں ڈھولے، نیاں ڈھولے پسند کیتا۔ واہ، واہ۔ اوئے اساں رڄ رڄ پیندے ہاں، اوئے اساں رڄ رڄ پیندے ہاں، قسم چوا گھن وے تیݙی آس تے جیندے ہاں، قسم چوا گھن وے تیݙی آس تے، تیݙی آس تے جیندے ہاں۔ بس۔ ہور انہیں دا خیال کیتا کرو۔ اچھا۔ باقی نیازی صاحب ہن۔ ہݨ تساں ݙوہائیں صاحب کوئی شعر میر سݨاؤ، وت لڳیا ونڄے۔ او کوئی شعر شاعری کرو، تہاکوں آندی ہے۔ توں سݨا نا تھوڑے جیہے۔ میں سݨائی، او بندہ آ ڳیا سݨاوݨ والا۔ آؤ سئیں شیخ صاحب۔ جناب، السلام علیکم۔ اے جی ملݨ آئے ساکوں۔ میلا میرا۔ اے سپیشل ملݨ آیا۔ اچھا۔ ہاں جی۔ ٹھیک ٹھاک۔ اے میرا بھائی ہے۔ اچھا۔ سپیشل ملݨ آیا، اے تھکا روڈ کراس کر آیا۔ ملݨ آیا۔ بھائی کوں کوئی شعر وت سݨا، کوئی گانا سݨا۔ شعر ہمیں آنے نہیں۔ نہیں، گانا سݨا رہے توں، عطا اللہ۔ تیکوں اساں عطا اللہ کیویں بݨائے اس اللہ دا؟ بے موجب ہے میری بربادی دے۔ واہ واہ۔ واہ واہ۔ میݙے درد وی ٻہوں رسی دے۔ میں اڄ تائیں سڄݨاں توں روندا ہئیں، اوہا وقت وی ٻہوں نصیبے۔ کیا بات ہے بھائی۔ ہر نگری دے وچ موڑ ݙتوئی، اوہا ٹائم we ٻہوں وی عجیب ہے۔ کیا بات۔ کیا بات ہے۔ ہر معلوم تھیندے اتوں اجڑ ڳیا وو، میݙا درد وی ٻہوں وی عجیب ہے۔ کیا بات۔ کوئی ڈھولے کوں سمجھاوے، نہ مسکیناں دا دل ڈھاوے، تے اڄ دی رات ٹک پووے۔ ہائے، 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 ہائے۔ کالی بدلی توں چن ویندا، میں تاں کہیں دی من ویندا۔ آہا۔ ہائے، ہائے، ہائے۔ کالی بدلی توں چن ویندا، میں تاں کہیں دی من ویندا۔ ݙو اکھیاں چار کر آوے، تے اڄ دی رات ٹک پووے۔ ہائے، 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 واہ، واہ، کیا بات۔ وطن ساݙے غریباں دے، ملݨ ہوندے نصیباں دے۔ او وطن ساݙے غریباں دے، ملݨ ہوندے نصیباں دے۔ اسوں سڄݨاں توں مت لاوے، تے اڄ دی رات واہ۔ ٹک پووے۔ بس، کیا بات۔ چس آئی ہے سئیں۔ پیسے پورے تھئن۔ ساݙے درمیان عطا اللہ عیسیٰ خیلوی آ ڳئے۔ ایویں ڳالھ ہے۔ ہاں۔ اے جو ہوندا شاگرد دے لڳ شاگرد وی ہے تے اور عطا اللہ نال خصوصی دل لڳی ہے انہاں نال۔ اے ہوندین محبتاں۔ محبتاں۔ عطا اللہ آ ڳیا کہ میݙے مرݨ توں بعد میݙی سیٹ اے بندہ سنبھلیسی۔ ایویں نہیں؟ ویری گڈ، کیا بات۔ Very good. اے سارے آ ڳئے، جیڑھے عطا اللہ خان نیازی پڑھے تے وت رش نہ لڳے تو ہو وی نہیں سڳدا۔ کیوں چھوہرو؟ چس آئی ہے؟ جی ہاں۔ مزہ آئے گانا سݨ کے؟ جی۔ ٹھیک ہے سئیں۔ ٹھیک ہے جی، ٹھیک۔ ہݨ تساں کݙاں سݨیسو ساکوں سئیں؟ اساں تاں کݙے سݨیسوں، ٹائم ساکوں۔ بیلا بھرا جیڑھے موڈ وچ ہوسی نا۔ اچھا۔ اوں ݙیہاڑ تہاکوں اے ایویں سݨویسی کہ جیویں سݨاوݨ دا حق ہوندا۔ حق ہوندا ہے۔ ساݙے کولوں سگریٹ سگریٹ کیسے کوئی نہیں۔ اڄے تاں خالی پیٹ آئے، سمجھ آئے؟ ہاں۔ ہاں، بس یعنی کہ اڄ توں خسارے اچ کھڑا ہے۔ اڄ تے کجھ نہ سݨویندا۔ اڄ میں کجھ کیا بات۔ اڄ وہاں کے کو گات میں نہ سݨویندا۔ بالکل، بالکل۔ چلو جیݙ وار تیرا روح ہووے ساکوں اوݙ وار سݨا۔ لال خان والی چھت تے سݨوا رہی۔ ہاں، ٹھیک تھی ڳیا۔ اوکے، ٹھیک ہے۔ میݙا بلا وی نماز پڑھدا رہندا ہے، ݙیہدے پئے وے جا نماز تے ستا پئے۔ ہݨ تساں ݙسݨا ہے کہ یار اے جا نماز پڑھدے پئے نے، کیا جا نماز تے آوندے۔ تے باقی تے چلو خیر ہے، بسترے وغیرہ تے جا نماز تے ہݨ جیویں ستا پئے ݙیہدے پئے وے۔ تاں اساں تاں میں ریسرچ کیتے کہ اے کوئی مسئلہ کونی ہوندا ہے، یعنی کہ تساں کو آکھ سڳدے وے کہ ناپاکی نہیں تھیندی ایندے نال۔ اگر اے کپڑاں کوں لڳ ونڄے یا جا نماز تے چڑھ ونڄے تاں کوئی ناپاکی نہیں تھیندی۔ وت وی تساں مزید ݙس سڳدے وے اگر تہاݙے دل وچ کوئی ڳالھ ہے تاں۔ اس توں بعد ماموں کول آئے ہیں، ایویں اساں اچانک بھائی جان ہونی آئے ٻیٹھے ہیں، امیر خان صاحب ہونی فی الحال تے روٹی کھاندے پئن۔ تے روٹی کھاندے پئن، بزی ٻیٹھے ہن، گپ شپ تے نہیں لڳ سڳدی، اساں وی روٹی کھا کے نو آ جو ڳئے ہیں۔ ٻیا بھائی جان طبیعت صحت ٹھیک ہے، خیر خیریت ہے؟ مولانا صاحب ٹھیک ہو؟ ماموں ہونی کال تے بزی ہن پئے، کھانا شانا کھا کے نو ولا حال وال کریندے تہاݙے نال۔ کھانا کھاوݨ توں بعد اساں ہیں سنگت ریسٹورنٹ تے، مامے ساݙے فرمائش کیتی کہ ونڄ کے چاہ پی آنے ہیں۔ میں تے مولانا صاحب منہ چا کے ٻیٹھے ہیں تے ماما ساݙا کال تے لڳا پئے، ساکوں نہیں سمجھ آندی بھئی کیندے نال لڳا پئے۔ ساکوں تے ایہو آکھے ساݙے پچھوں کال آئی پئی ہے، کہیں افسر شفسر دی، ڈی ایس جی ہوندے یا کش ہوندے۔ لیکن اے تاں غلط ڳالھ ہے، اگر چاہ پیوݨے تاں بندہ گھر ٻہہ کے وی پی سڳدے، اگر اتھاں اساں منہ چا کے ٻاہوݨا ہے۔ کیوں قاری صاحب؟ ٹھیک آہدا پیاں؟ صحیح آہدے۔ کوئی ڳپ سݨا یار ساݙے ویورزاں کوں۔ بس کر، ہاں ساڑی پئے۔ ہاں کیاں ساڑی پئے ہیں؟ تیکوں ایݙا پیار نہ سرینے قاری صاحب۔ انہاں دے ݙودھ گھر دا ہے یا ڳئیاں دا ہے؟ اے اللہ واسطے دی ڳالھ، سوال پچھݨ دا ہے صحیح کہ ݙودھ گھر دا یا ڳئیاں دا ہے پیا؟ اے بھٹیاں ݙے کے تے تیکوں تاں گھروں چوا گھنسن۔ ماموں، میکوں پچھدا کہ ݙودھ گھر دا ہے نا یا ڳئی منجھی دا ہے نا؟ ݙودھ گھر دا یا ڳئی منجھی دا ہے پیا؟ کم چیک کریندے۔ اچھا یار، حافظ صاحب ٹھیک ہے؟ یار، اے نا ہک بس قاری صاحب سݙوں یا مولانا صاحب سݙوں نا، اے بڑا چڑدے۔ اے کیوں ایسا ایندے نال کرن؟ اے سب انہیں ٹک ٹاک تے اے جو کمنٹ کریسی۔ ہݨ ہک ݙینھ میں ویڈیو چاڑھی ہے، کرو لکھی پئے، یار آپ نے میرے پیسے دینے ہیں، کائنڈلی وہ پیسے دے دیں، آپ میرا نمبر بھی بلاک کر گئے ہیں۔ او لوک ݙیکھݨ والے کیا آکھسن، اڳوں لکھی کتنے پیا، آپ نے میرا 150 دینا ہے۔ 150 روپے دے پر سوشل میڈیا تے کمنٹ کیتی آئی۔ منگوا کے ݙے چاہ تے نال حلوہ، راجن شاہ دا مشہور سپیشل سون حلوہ۔ تساں کھاندے وے تے پیندے وے تاں آؤ، ست بسم اللہ کٹھے کھا گھندے، نہیں تاں اساں کلے کلے کھاندے پئے۔